مارڻ وارو به اهو ئي اٿو، بچائڻ وارو به اهو ئي اٿو. ۽ اسان وارا ڇورا ڇا چوندا، نواب شاهه مان نڪتم، موٽر سائيڪل صفا اسپيڊ ۾ ئي وچ روڊ تي ڪري پيم، شڪر ٿيو ٽرڪ پويان ڪونه هئي. هاڻي پوڙهو ڇا ٿو چئي ته پوڙهو. مارڻ واري کان بچائڻ وارو ويجهو آهي. معنيٰ مارڻ وارو الڳ آ، بچ مون کي بنا ليسڻ واري بندوق ته ڪيان ته هن پوڙهي کي اڄ رت ۾ ڳاڙهو. ڄٽ ڪنهن توکي چيو آ ته مارڻ وارو الڳ آ، بچائڻ وارو الڳ آ؟ قرآن پڙهان، ستاويهون سيپارو سورة نجم ٿو پڙهان، رب ڇا ٿو چئي، وانه امات واحيا، مارڻ وارو به مان آهيان، بچائڻ وارو به مان آهيان. جي مارڻ تي اچان ڪير بچائي نه ٿو سگهي، جي بچائڻ تي اچان ته ڪير ماري نه ٿو سگهي. زور سان. حضرت عمر فرمايو، ٻيو ڇا آندو اٿئي؟ چي عطر جي شيشي. چي ڪيتري خوشبو هوندس؟ چي ڪپڙي کي هڻ، ڦاٽي ويندو، خوشبو نه ويندس. حضرت عمر فرمايو، مان کي ڏي. شيشي وٺي، ڍڪ لاهي گاري ۾ هاري ڇڏيائينس. ڏاڏيا ڇو نه ٿا چئو؟ زور سان. ٻيو ڇا آندو اٿئي؟ چي حسين جميل ڇوڪري. حضرت عمر مزورن کي چوڙي تهان ۾ ڪو ڇڙو آهي؟ مان هنن کان ٿو پڇان متان تهان ٻئي هٿ مٿي کڻو. ڇڙو انتظام ڪيو نه ته سيارو ڪراچي ٽپي آيو اٿو. سوڙ ۾ جاٺا هڻي مري ويندؤ. هتي قسم اٿو خدا جو سياري جا انتظام ڪونه. اڙي ڪاٺيون گڏ ڪيو سيارو ٿو اچي. سوڙيون وٺي اچو سيارو ٿو اچي. ڪمبل وٺي آ سيارو ٿو اچي. مائي نه ٿو وٺين باقي. ڪڪڙ ڏني بانگ. گدڙ جو لهي آ ته نماز پڙهان. گدڙ جو نماز ۾ ڇا جي لهي ته ڏيانس ٻرو. ڪڪڙ جو تڪڙ آ ڇا بي بي پيشمان ته اچي. اوچتو جو شينهن منهن ڪڍيو ته گدڙ مير فتح وارو پنپٽ پٽ. جل در. ڪڪڙ جو پيء ڪيڏانهن؟ چيائين منهنجو وزن ٽٽي پيو. ههڙا پيشمان هوندا ته گهڻن جا وزن ٽٽندا. دلبر ديوبند عالم اڄ قرآن ٻڌائين ها.